بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا وسهلا أبنائي الأعزاء في هذه الحصة طبعا جديدة وتتعلقنا طبعا بالغرامير يونيتي 4 سومين 1 اي 2 لي ديتيرمينون. عندنا العنوان لي ديتيرمينون ارتيكل ديفيني ارتيكل انديفيني. جوبسيرف اي جو ديكوفر. أول حاجة نقراو هذا النص. بول غوغان ايتان اوتوديداكت et il veut expérimenter la sculpture et travailler la matière. Il taille le bois brut, lui enlève l'écorce, il lui donne des formes. إذن هذا النص قرأه أكثر من طبعا مرتين. Je lis le texte et j'observe les mots soulignés. Voilà les mots soulignés. كاين عندنا un, ثم عندنا هنا la, la, هاي فوالا لو اي لابوستروف هادي اي دي فوالا هادوما طبعا لي مو سوليني. اكوا سيرف سيمو. طبعا اكوا سيرف سيمو يعني شنو كيديرون هاد لي مو هادو. ايل ديتيرمين طبعا طبعا دي نو. ايل ديتيرمين دي نو فوالا. ايل ديتيرمين فوالا. ايل ديتيرمين détermine طبعا دي نو. il détermine دي نو هيا دي نو ام اس. il détermine دي نو. كيلي لا ناتور غراماتيكال طبعا دي مو سوليني. شنو هي طبعا الطبيعه ديالهم غراماتيكال دي مو. هما سو سون ديتيرمينون يعني محددات ولكن بالضبط ارتيكل ديفيني اي ارتيكل انديفيني. الجواب ديالها طبعا لا ناتور غراماتيكال دي موسوليني اي سو سون ديتيرمينون ارتيكل ديفيني اي ارتيكل انديفيني. ها الجواب ديتيرمينون ارتيكل ديفيني اي ارتيكل انديفيني. فوالا الجواب هو العنوان. الان دابا نمر الى جو مانيبول اي جو ريفليشي. فوالا هيا عندنا كي لي لو جونغ دي نون بريسيدي دو لي ان او لو. شكون هما كي لي لو جونغ دي نون بريسيدي من ان او لو. طبعا عندنا هنا ان اوتو ديداكتيك ثم لو لو بوا. اذا النوع ديالو غيكون ماسكولان. شنو هو ماسكولان؟ طبعا ماسكولان نكتبوها هنا ما ماسكولان. كتابة عندي لنا صعيبة. ماسكولان هنا اي ماسكولان يعني صعب عليا باش نكتب باعتبار الكاميرا وهذا. ثم عندنا كي لي لو جون دي نون بريسيدي دو اون او لا. فوالا لا سكولبتور عندنا اون فوالا نقلبوا على اون لا لا دونك اون او بيان لا. عندنا هنا لا سكولبتور اذا سيت لو جون ديالها هو انها فيمينا. فيمينا فوالا فيمينا في مينا. حتى الكتابة لا جات ما واضحاش يعني الخط جا شوية عوج راه باعتبار يعني عندي صعوبات في الكتابة. دابا نقدو الكاميرا كاميرا جديدة ان شاء الله. فيمينا كي لي لو نومبر دي مو بريسيدي دو لارتيكل انديفيني دي دي. طبعا هنا عندنا دي فورم دي ديال الجمع لو نوم قاسم بها اذا نقولوا بلوريال. بلوريال نعم شنو هي بلوريال. ها هي بي بلوريال بلوريال هذه لا بي بلوريال. نعم نمروا للنشاط الثاني. جو كومبليت باغ لي ديتيرمينون سويفون. لو هذه لو قلنا ديال ماسكولان سينغولي. لا فيمينا طبعا سينغولي واللي هادي ديال طبعا بلوريال. وعندنا دي لو ماروك انكوراج. هنا عندنا جون افونتور. لاحظوا هادي عندنا هنا لو جون عندنا اس يعني هنا الجمع بلوريال. هادي بلوريال انفونتور. طبعا لو جون لو كان مفرد واحد نقول لو جون انفونتور ولكن عندنا هنا اس نقول لي جون انفونتور او بيان دي جون.
قدو نديرو اللي يكونوا معرفين شكون هما لو ماروك انكوراج لي جون انفونتور او اون دي لو ماروك انكوراج دي جون انفونتور هادي لي كتكون ديفيني معرف لي جون وهادي دي جون يعني انديفيني المهم حنا نديرو لي ممكن نديرو الاختيار الثاني ليسونسيال هو عندنا هنا الجمع اس اذا غنديرو لي ما نديروش لو ولا لان نقدروا نديرو لي او بيان دي لويس باستور ا انفونتي طبعا فاكسان ان فاكسان لو فاكسان لو فاكسان مذكر هذا طبعا سينغولي كونتر كوا لا راج هذا فيمينا سينغولي لا راج كونتر لا راج سو شيرشور ا انفونتي واحد الباحث انفونتي اختار علينا طبعا هذه غوبو ان غوبو ولكن عندنا الجمع اس غنقولوا دي غوبو دي غوبو Voilà, des robots. Maintenant, d'abord, on va lire et je retiens. On va lire le Qaïda. On va lire le Qaïda. On va lire le Qaïda. Les noms communs sont souvent précédés d'un déterminant. Ils s'accordent généralement, ils s'accordent généralement en genre et en nombre. Il y a le ou l'adat. Avec le nom qui lui suit. Qui le suit. Qui c'est bon. Femme les articles définis. On a de l'imouarrava, singulier, pluriel, adnafia masculin, féminin. Et dans le masculin, singulier, le, et l'apostrophe, ça n'a pas qu'est-ce qu'on dit l'apostrophe. Qui est le cas, deux voyelles. Pluriel, adnali, exemple, les créations, les créations. De Paul, Gauguin sont nombreuses, sont نومبروز هنا اذا ها الماسكولا عندنا لو والى ابوستروف في الجمع ماسك طبعا الماسكولا بلوريال عندنا لي بالنسبه للفيمينا ديال الارتيكل ديفيني عندنا لو والى ابوستروف غنمشيو الارتيكل انديفيني هنا طبعا في سينغولي كنستعملوا ان و اون ان بالنسبه للماسكولا و اون بالنسبه للفيمينا فنقول اون دي ان روبو ايمانويد اون دي ان تومبيت se prépare une tempête la tempête هنا le robot اللي عندنا ان هذه حيت ارتيكل انديفيني كنديروا ان في المؤنث كنديروا اون و انديفيني طبعا بلوريال اون دي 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 تومبيت se prépare دي تومبيت se prépare عندنا واحد هنا مهم هذه لارتيكل ديفيني peut être élevé devant une voyelle ou un h يقدر يكون une voyelle ou un h mais il devient طبعا الابوستروف هاي مثلا لاربر هي راه لو اربر ولكن دو فويال تلقاو لي دي دو دوفون اون فويال يعني تولي لاربر لوم فوالا الابوستروف لارتيكل ديفيني لو بوت اتر كونتراكتي افيك لا بريبوزيسيون ا يقدر يكون عندنا ا هاد لا بريبوزيسيون ا بلس لو نقولو او ا او جو في او مارشي ما نقولوش جو في ا لو مارشي ا لو مارشي جو في او مارشي ثم عندنا دو بلس لو اون لي دو جو ريفيان دو مارشي دو لو مارشي اون دي جو ريفيان دو مارشي هذا طبعا دابا الان جو مونترين اتدربوا نحيدوا هذه الورقه اتدربوا نعم هنا هي هذه اتدربوا عندنا جونتور لي زارتيكل ديفيني جو سيليني لي زارتيكل انديفيني J'ai l'habitude. Moi, même je dis que les articles définis. Il y a le qu'on a le ou la ou maintenant li le jamais. Ou les articles indéfinis une un. Tabarn di. Ha, ada article défini. Elle apostrophe. Voilà. L'habitude. Là, chaque vendredi, il y a l'invention du papier à révolution. Le monde. Voilà. Le monde. Donc Ce sont des articles définis. Les créateurs du vaccin se préparent au secours de l'humanité. L'humanité. Voilà. La voisine, voilà, article défini. Ne porte pas de masque. Elle est contaminée par la COVID. Voilà, la COVID-19. L'écriture, voilà. C'est un article défini. La plus ancienne, voilà, la plus ancienne est inventée par les
سيميريان فوالا لي هذا ديال الجمع وهذا ارتيكل ديفيني سيفيليزاسيون تري انسيان دو مويان اوريون دو مويان اوريون وي غنمشيو دابا النشاط الثاني جو كومبليت افيك لارتيكل انديفيني فوالا لي ارتيكل ان اون دي اللي غنتعرفو اليوم ان اون دي بوغ سا فيت جو فوري فوالا روز نقولو اون روز ياك لا روز هادي فيمينا عندي اون روز لان فيمينا طبعا سينغولي اون روز روز ا مام مير جي بوزوان فوالا لو روبو دان روبو اون دي دان روبو هذا ماسكولين طبعا سينغولي لو روبو شاما اي بيل هذا فيمينا اي اون بيل انفونسيون اي اون بيل انفونسيون اي اون Demain, j'étais au musée et j'ai vu quoi notre tableau avec X, pluriel. On dit 10 tableaux. 10 tableaux. 10 tableaux. Voilà, 10 tableaux. Voilà. 10 tableaux de Paul Gauguin. Je complète, voilà. Je complète avec l'article défini. Voilà, le, li, la. Les articles définis, le, li, la, c'est les articles indéfinis, on a un, une, des. Les articles définis, on a les définis, on a donc le, cahier. Il y a le diftar, l'arabe, le diftar, le diftar. Alors, on a un cahier, diftar. Il y a le cahier, défini, mu'arraf. Je complète avec l'article défini qui convient. Robot, voilà. On dit, non. Robot masculin, singulier, on dit le robot, on dit la majuscule, le robot. Le robot effectue plusieurs opérations. Tabaan, Maroc encourage jeune en vendeur. Maroc, le Maroc, le Maroc, le Maroc encourage jeune en vendeur. Ça dit, tabaan, pluriel, masculin pluriel, on dit les jeunes inventeurs. Louis Pasteur a inventé sinon, le vaccin. Le vaccin. Moudakar, masculin. Le, contre la rage. La. Une rage, la rage. L'artiste. L'artiste, voilà, l'apostrophe, l'artiste. L'artiste qui a peint la ronde du petit Brutin et français. Et français. Voilà, d'abord, nous avons le Jimmy Valu. Voilà. Je complète les phrases un ou l'apostrophe ou li ou o ou di. Là, on a les articles indéfinis ou les articles définis. Là, on a indéfinis. Scientifique avec S. Donc, on dit les scientifiques ou des scientifiques. Je ne sais pas. On dit les scientifiques. On dit la minuscule. Les scientifiques inventent des robots utiles. Il a branché un robot. Maintenant, je le on dit un robot. Et mon docteur a. L'ordinateur, et l'apostrophe, l'ordinateur. J'étais, a dit, à le musée. On dit à le musée, il y a où? Au musée, et je vis. Taba'an, il est dans les scientifiques, dans les scientifiques, on dit. Donc, je vis les voitures hybrides, on a un goulot des scientifiques, voilà. Et là, j'écris, et devant l'union suivante, les articles convenables. J'ai mis plusieurs articles lorsque cela est possible. Un inventeur, en gros, l'inventeur. L'inventeur. Donc, le moteur, ou un moteur, une émotion, une avec eux, l'émotion, le médecin, voilà, le médecin, ou là, un médecin, tabaan, ثم عندنا لا سكولبتور نعم عندنا هنا لو سكولبتور ولا نقولو ان سكولبتور وهنا لي كورس كتبان لكم هنا هذه لي كورس نديرو ال ابوستروف او بيان اون اي كورس هنا في لا جون في مؤنث ولا اون جون في اون جون في طبعا
اخيرا جو كومبليت افيك لي زارتيكل دوموندي ارتيكل ديفيني وهذا اسبيراتور مذكر انغولو طبعا وهي اصلا دو ال ابوز لاسبيراتور هنا ارتيكل انديفيني اي تان اباراي اي تان انديفيني اي تان اباراي الكتروميناجي ارتيكل ديفيني ديفيني وعندنا اس نديرو لي روبو فوالا جمع لي لي روبو سون سون هنا اباراي ملتي تاش هنا ارتيكل انديفيني سون ديز اباراي ملتي تاش